باقی جیڑھے دھپ تے ٻیٹھے وے، تساں وی محسوس نہ کرو، اے تاں دھپ ہی کوئی شے کائنی۔ جیلے کربلا وچ حضرت حسین علی اکبر دا سر جھولی وچ رکھے تے متھا چمے نے، تپدے ݙوپہر ہن کوٹ قیصرانی آلیو، تے سجھ منہ ݙکھائے، اڳوں وی تاں حسین ہا۔ حضرت امام حسین برآمدے وچ ٻاہوݨ آلیو ایویں سجھ کوں ݙٹھے تے اکبر کوں جھولی وچ، اکبر دا سر ہے شوکت، تے ایں کر کے سجھ کوں آکھے نے، آ لہہ آ ٻہہ کول میݙے، حاضر شبیر دا دم ہے۔ آ لہہ آ ٻہہ کول میݙے، حاضر شبیر دا دم ہے۔ تیݙی 70 اکھ بھاویں لکھ ہووے، اکبر دے سیک توں کم ہے۔ عباس دی موت پچائی ٻیٹھاں، میݙے دل وچ ہور ورم اے۔ کیویں ٹرسی شام دیاں ڳلیاں وچ، میکوں زینب بھیݨ دا غم اے۔ میکوں زینب بھیݨ دا غم۔ حیا والے کوں لفظ لڳدن سر۔ میں ول پڑھدا سئیں، تہاݙا حکم ہے تاں میں ول پڑھدا، تساں نیاز نہ ݙیو ہا، میں ول ہی پڑھ ݙیواں ہا۔ آ لہہ آ ٻہہ کول میݙے، حاضر شبیر دا دم اے۔ تیݙی 70 اکھ بھاویں لکھ ہووے، میݙے اکبر دے سیک توں کم اے۔ میں عباس دی موت پچائی ٻیٹھاں، میݙے دل وچ ہور ورم اے۔ کیویں ٹرسی شام دے ڳلیاں وچ، میکوں زینب بھیݨ دا غم اے۔ جیڑھے ہنجوں وہیندے ٻیٹھے وے، ہک کم ضرور کرائے، اگر تہاݙیاں ماواں ڳن فوت تھی، تاں انہاں دی قبر تے ونڄ کے سلام کر آوائے۔ اگر ماواں جیندیاں ہن تاں میں تہاکوں، جی میں تہاݙا نوکر ہاں، میں تہاکوں حکم پیا کرینا، جیڑھے نیر وہیندے ٻیٹھے وے، جنہاں دا دل روندے، تہاکوں حکم پیا ݙینا، اگر ماء جیندی ہووے تاں ونڄݨ سیت ماء دے پیر چمائے، ڈھہہ پوائے تے آکھائے، اماں تیݙے کھیر کوں سلام ہے، پتہ نہیں توں درود پڑھ کے میکوں کھیر پلیندی رہ ڳئی ہیں۔ اڄ اکبر دا ناں ہے، میݙی ہنج نکل آئی ہے۔ ماء تہاݙی آسمان دو منہ کر کے آکھسی، چلو اللہ سئیاں، میݙے پتر محرم وچ حسین کوں کوئی ہنج دا تحفہ ݙے ݙتے۔ سارے جیڑھے روندے ٻیٹھے وے، اپݨے ارمان کریندن، اپݨے ذکر کریندن، اساں حسین دا سوگ نہیں کریندے، اساں تاں غم کریندے ہیں۔ وے حضور ہک سال عام الحزن قرار ݙتے، جݙݨ بی بی خدیجہ پاک دنیا توں ٹر ڳئی ہے۔ حسین دی نانی جیڑھے سال ونڄے، او سال سارا غم دا ہوندے۔ تے ول حسین کتنا پیارا ہا۔ میں قربان تھی ونڄاں۔ جی میں پڑھدا پیاں سئیں۔ آ لہہ آ ٻہہ کول میݙے، حاضر شبیر دا دم اے۔ تیݙی 70 اکھ بھاویں لکھ ہووے، اکبر دے سیک توں کم اے۔ عباس دی موت پچائی ٻیٹھاں، میݙے دل وچ ہک ہور ورم اے۔ کیویں ٹرسی شام دی ڳلیاں وچ، میکوں زینب بھیݨ دا غم اے۔ سلامت رکھے۔ کتھوں ݙکھ شروع کراں؟ تہاݙے ٻچے جیون سر۔ سر حسین، حسین ہا۔ دنیا وچ 1500 سالہ تاریخ وچ، چلو، اے میں قرآن ہتھ چا کے پڑھدا ہاں سر، حسینی دی ڳالھ بندے نہیں منیندے۔ اے قرآن تے ہتھ رکھی ٻیٹھا، میکوں 1500 سال وچ کوئی ایسا بندہ ݙکھا جیڑھا 6 مہینے دا وی چا آیا ہووے، 18 سال دا وی گھن آیا ہووے، تے آ ڳیا ہووے، آکھے، گھن میں صاحب اقتدار ہیں، تیݙے نال مقابلہ کرینا۔ ساݙے ایہے 70 سالہ لیڈر ݙیکھ گھنو، لیڈر ہن، ٻاہر آپ نہیں نکلدے، عوام ٻاہر نکل آندی ہے انہاں دی خاطر۔ کہیں دا پتر کتھاں، کہیں دا بھرا کتھاں، کہیں دی بھیݨ کتھاں، کہیں دا خاندان کتھاں۔ یار کمال ہے، تساں انہیں کوں لیڈر بݨیندے وے تے میں اوندا کیا کراں جیڑھا سارے قبیلے کوں گھن کے کربلا وچ کلہا آیا کھڑے۔ حسین کوئی معمولی ہستی ہئی؟ حسین ہکو سݙ مارے ہا تاں ساری دنیا دے مسلمان آ ونڄن ہا۔ حسین کلھا ڳئے۔ اور یزید اتنا ݙردا ہا حسین کنے، تساں آپ اندازہ لاؤ، جیڑھے آہدن تاریخی واقعہ ہے۔ ہک بندے دے مقابلے وچ مشینری زیادہ نہیں کریندی، تھاݨے دا ہک ڈالا آندے۔ ہک بندے کوں پکڑݨا ہووے، ہک ڈالا آندے۔ ہک بندے کوں پکڑݨ دی خاطر کوئی پورا ڈیرہ غازی خان کٹھا نہیں تھی ویندا۔ حسین او جوان ہے جیندے مقابلے وچ قبلہ 28,000 فوج آئی کھڑی ہے تے او سارے پاݨی پیتی کھڑے نے، پیاسا کھل کے آہدے، اللہ میں راضی ہاں۔ تہاݙی کیا بات ہے، تہاݙی کیا بات ہے، تہاݙی کیا بات، تہاݙی کیا بات ہے۔ اتھاں جتھاں ݙوجھے لوگیں نال شکوہ ہے، میکوں تہاݙے نال وی گلہ ہے۔ تساں جوانیں نال ہی گلہ ہے، میں او گلہ وی اڄ کڈھ ݙینا۔ جیڑھا بندہ 10 میل دور میکوں سݨݨ آیا ٻیٹھے، ݙیہاڑ کھنائی سی، گھنٹے 2 گھنٹہ اتھاں ہی لئی ویندے، 3 گھنٹے حسین دا ذکر ہی سݨے۔ تے عصر دے چار فرض نہ پڑھے، میں لکھ ݙینا او حسینی کائنی۔ بھاویں اتھاں کنڈ کر ٻہو، بھاویں کوڑیج ٻہو، بھاویں حیران تھیوو، بھاویں اشارے کرو، میں نہیں رکدا۔ 4 گھنٹے توں حسین دا ذکر سݨے تے چار فرض ہی تیکوں نہ پچن۔ کیڑھے کھاتے دا حسینی ہے؟ میکوں اوندے نال ہی غلام عباس شکوہ ہئی۔ میکوں اوندے نال وی شکوہ ہے جیڑھا 365 ݙینہہ وچ ہتھ وچ تسبیح ڳٹ، ڳٹ، ڳٹ لڳی ودی ہے۔ کوئی نماز قضا کائنی، 24 گھنٹے وچ 47 رکعتاں پڑھدے، ول التحیات وچ 17 مرتبہ نبی دی آل تے درود ہی پڑھدے، تے ول حسین دا ذکر ہی اوکوں چنڳا نہیں لڳدا۔ او ایویں سمجھ بغیر پٹرول دے گݙی چلاوݨ دی کوشش ودا کریندے۔ اوہی بغیر سم دے موبائل چلائی ودے۔ 17 مرتبہ درود پڑھیسی، اللہم صل علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم، تے ٻاہر کھڑ کے آہدے، حسین کون ہے؟ اوہی بغیر ایویں ودے تھیا۔ مہربانی کرو، سمجھدار بݨو، حسین کوں وی منو، حسین دی وی منو۔ بس ڳالھ مک ڳئی۔ میں عباس کوں منیے، ایندے کنے پچھے نہیں میں کیا پڑھݨے۔ یا کہ یار جیڑھا کجھ مرضی آوی پڑھ، مولوی ہئیں، لیکن اساں ٹائٹل تے لکھے شہادت حسین، تے میں غازی دا ذکر تاں نہیں چھیڑی ٻیٹھا، میں حسین دا ذکر ٻیٹھا کرینا۔ اور واحد جنگ ہی وے کربلا دی، بھاویں اے جملہ تساں مسجد دے دروازے تے وی لکھ ݙیو، واحد جنگ ہی وے جیڑھی توپ نال، گولے نال، کلاشن نال، رائفل نال نہیں شروع تھئی، علی اکبر دی اذان توں شروع تھئی ہے، حسین دے سجدے تے مک ڳئی ہے۔ بھاویں دیوبندی صاحب تشریف فرما ہی وے، اہل حدیث آئے ٻیٹھے وے، اہل تشیع آئے ٻیٹھے وے، اگر نماز تہاݙے پلے کائنی تساں مہربانی کرو، ول حسین دا ناں ہی نہ گھدا کرو۔ حسین چھکدا نہیں تہاکوں، بے نمازی دا حسین نہیں، دیوث دا حسین نہیں، نمازی دا حسین ہے تے غیرت مند دا حسین ہے۔ آؤ، تیݙا حکم سر اکھیں تے۔ 71 کوس ڳئے۔ نانے دی چادر رکھی سی مونڈھے تے، سر تے دستار ٻدھی سی ݙاݙے حمزے دی، ہتھ وچ تلوار چاتی سی بابے علی دی، کمر بند ٻدھے سی اپݨے بھرا حسن دا۔ گھوڑے تے چڑھدا ڳئے، قرآن پڑھدا ڳئے۔ ہݨ میݙا ساتھ ݙیوائی رکھا ہے، جلے کوئی ساہ شاہ نکلݨ پووے، سبحان اللہ آکھ ݙتا کرو، تہاکوں فائدہ تھیسی، میکوں وی فائدہ تھیسی۔ محرم ہے، کوئی محفلاں کوئی 30 فیصد ونڄن ودھ، ساݙا سفر ہی ودھ ویندے۔ ول عمر ہے نا، بس ساہ تہاݙے وچ میں کڈھ گھنساں، باقی ڳالھ کوئی کائنی، پڑھائی میکوں آندی ہے، میں کر گھندا۔ میں آہدا کیا پیاں، گھوڑے تے چڑھدا ڳئے، قرآن پڑھدا ڳئے۔ بس اتنا تاں۔ 14 دفعہ حسین لغام گھوڑے دی چھکی ہے۔ قاری صاحب، گھوڑا نہیں ٹریا۔ اے پراݨے جیڑھے لوگ ٻیٹھے نا، سواریاں مالک کوں سنڄاݨ گھندیاں ہن۔ مالک سواری کوں سنڄاݨ گھندا۔ اے گھوڑا سئیں میݙا 20 سال توں حسین دی سواری ہا، ترکی نسل دا گھوڑا ہا، کیونکہ آپ نے اپݨا گھوڑا جیڑھا ہا دلدل، او امیر قاسم کوں ݙے ݙتا ہا، ایں واسطے آپ دا لقب ہے امیر قاسم۔ اے موضوع ٻیا ہے۔ میݙے مرشد حسین گھوڑے کوں 14 دفعہ لغام چھکی تے گھوڑا، اے تھوڑا ٻولو میݙے نال۔ ہاں، پچھلے وی تھوڑا حصہ پاؤ بھائی، بندے تاں آندے ویندے رہ ویسن۔ گھوڑا نہیں ٹریا۔ گھوڑا جلے نہیں ٹریا نا، حسین لجپال مرتجز گھوڑے کوں آکھے، اچھا تھک ڳئیں، چل خیر ہے، میں پیدل لڳا ویساں۔ میں صبر کرتا حسین ہاں۔ میں اکبر کوں چا آیاں، میں عباس کوں چا آیاں، میں بھݨیجے دیاں لاشاں چا آیاں، میں پیدل لڳا ویساں۔ یار میں ہݨ کیویں پڑھاں؟ گھوڑے دی رکاب وچوں ایویں جو مرشد حسین پیر کڈھے، گھوڑا ایویں ٻولے جیویں حضرت عمر سئیں دے سامݨے اٹھ نہ ٻولیا ہا انسان بݨ کے۔ عطاری صاحب، تہاݙی تائید دا شکریہ، اللہ تہاکوں سلامت رکھے۔ جتھاں شریف امام ہوون، مقتدی حسینی ہوون۔ جیڑھے ویلے حسین آکھے نا، میں ویندا پیاں، او ایویں ٻولے جیویں حضرت سفینہ پاک دے سامݨے جنگل دا شیر ٻولیا ہا۔ آہدے، حسین، میں تھکا تاں کائے نمی۔ فرمایا، تھکا نوی تاں ول ٹردا کیوں نوی؟ اوں ول اپݨا سر زمین تے مارے، اتے منہ کر کے آہدے، حسین، میݙی مجبوری ہے۔ فرمایا، کیڑھی مجبوری ہے؟ کیڑھی مجبوری؟ گھوڑا آہدے، حسین، میݙی اے مجبوری ہے۔ تیں 14 دفعہ آکھے ٹر، تے 14 دفعہ خیمے وچوں تیݙی 4.25 سال دی نیاݨی آہدی ہے، رک ونڄ، میݙا نمازی بابا ہے، میں منہ چمساں۔ میں بابے دا منہ چمݨے، ونڄ دھی کوں تاں مل۔ او ایں علاقے آلیو، میݙا مرشد گھوڑے توں تلے لتھے، خیمے وچ کاکا ڳئے، 4.25 سال دی ٻچڑی حسین دی ہتھ اٹھا کے آہدی ہے، بابا منت لا، میں رکیندی نمی، منت لا، ہک دفعہ منہ تاں چموا چا۔ حسین متھا تلے کیتے، بی بی متھا چم کے آہدی ہے، اے نانے رسول دا بوسہ ای۔ ول اے بابا سا چمیا، آہدی ہے، بابا، اے ݙاݙے علی دا بوسہ ای۔ ول اے بابا سا چمیا، آہدی ہے، بابا، اے ݙاݙی زہرا دا بوسہ ای۔ ول لب چمن، آہدی ہے، بابا، چاچے حسن دا بوسہ ای۔ ول گردن چمی ہے، آہدی ہے، میݙا نمازی بابا، کہیں کوں کجھ نہ آکھݨ آلا، لحظے دا مہمان بابا، اے میݙا گردن چمی می، اے میݙا بوسہ ای۔ او کوٹ قیصرانی آلیو، سر جھکا کے نیر وہاوو۔ کہیں دا دل رووے، کہیں دی اکھ رووے، جیندا دل وی نہ رووے، اللہ دے گھر وچ معافی منگے، اوندے دل وچ حسین کیوں نہیں آیا؟ کیا ݙیکھݨ آیا ٻیٹھے؟ اساں کوئی تماشا تاں نہیں ٻدھی ٻیٹھے، اساں کہیں کوں مندے تاں نہیں کڈھیندے ٻیٹھے۔ او کیا کرݨ آئے؟ او دھی دی آخری ملاقات ہے۔ حسین آہدا ہے، اچھا ہݨ ونڄاں؟ آہدی ہے، بابا جلدی نہ کر، ہک بوسہ ٻیا رہ ڳئے۔ حسین آہدے، میݙی ٻچڑی، کیڑھا بوسہ رہ ڳئے؟ آہدی ہے، ہک دفعہ سینہ چموا۔ حسین آہدے، سکینہ، اے سینہ کیندا چمدی ہیں؟ آہدی ہے، بابا، اے تیݙی اوں دھی دا بوسہ ہے، جیڑھی مدینے وچ آہدی ہئی، بھاویں اوکھے پندھ سہراواں دے، میں پیدل ٹردی ویساں، میکوں شوق ہے ویر دی شاہ شادی دا میں پلو چا ٻدھ لیساں، جݙاں دلہن آسی تیݙے اکبر دی، میں سیج کوں آپ سجیساں، رب پتر ݙیسی۔ حوصلہ جی میں پڑھدا، او دھیریں دی قدر کیتی کرو، کوٹ قیصرانی وچ ٻاہوݨ آلیو، واسطہ ای وے صغریٰ تے سکینہ دا، دھیریں دے حق نہ کھادے کرو، دھیریں دا خیال کیتا کرو۔ قرآن تے میݙا ہتھ ہے، میں دنیا پھردا وداں، پتر جائیداد ݙیندے نی، دھی تیݙے ݙکھ ݙیندی ہے۔ او پتر رنیں دے تھی ویندے نی، دھی مردے دم تک آہدی ہے، بابا، بابا اے۔ او میݙا تجربہ ای وے۔ پتر پیو 4، 4 سال نال آون، پتر کوں کوئی فرق نہیں پوندا۔ توں دھی نال ہک ݙیہاڑا کبڑیج، ݙوجھی ݙیہاڑ تیݙے پیریں تے ڈھہہ کے آکھسی، بابا تیݙے بغیر میݙا کون ہے؟ اللہ گواہ ہے، یا عباس بھرا، ݙٹھا کرو، جیڑھے ویلے جنازہ عطاری صاحب پیو دا چوے، پتر ہک ݙسکی ݙے کے پروں تے تھی کھڑدے۔ دھیریں چار ہوسن، پنج ہوسن، کھٹ چمبڑ ویسن کھٹ کوں۔ تساں جنازہ چیسو، آسمان دو منہ کر کے آکھسن، ویہڑے وسدے او راہنی بابا، اساں تھی ڳئے ہݨ ویرانے، اڳاں مرضی تیݙے پتراں دی، کوئی ڄاݨے یا نہ ڄاݨے، تیݙی موت نے بابا مار ݙتے، ساݙے پیکے ہن ارمانے، ہݨ تیݙے گھر اساں ایویں آسوں جیویں آندے ہن مہمان۔ حوصلہ، حوصلہ، بڑی قبولیت آلی محفل ہے۔ اللہ، اے ہنج وہا سڳدن، میں پڑھ سڳدا، ساݙے کنے ٻئی جرات تاں کائنی، قبول تاں تیں محفل کرݨی ہے۔ میݙا خالق اللہ، ساݙا ٻاہوݨا قبول چا کر۔ ایں مسجد کوں، امام صاحب کوں عزتاں ݙے۔ میݙا اللہ، کوٹ قیصرانی دے سارے قیصرانی صاحبان کوں، بادشاہ قیصرانی توں گھن کے جتنا ہن سب تے کرم فرما۔ غلام عباس، سکینہ بی بی سینہ چمیا ہے، آہدی ہے، بابا ہݨ ونڄ۔ اے کون دھیریں پیو کوں ٹریندن؟ اے علی دی پوتری ہے جیندا اتنا صبر ہے۔ آہدی ہے، بابا ونڄ۔ حسین ݙو قدم ٹرین، ول پیریں وچ ڈھہہ کے آہدی ہے، بابا، جیندا جھولا جھلیندی ہامی او وی کوئی نہیں، جیندی جھولی وچ ٻاہندی ہامی ساݙا علماں والا او وی کوئی نہیں۔ او جیکوں آہدی ہامی تیݙی شادی تھیسی او وی کوئی نہیں۔ بابا میکوں وصیت کر۔ حسین آہدن، پہلی وصیت ای، یتیم ناز نہیں کریندے، اڄ دے بعد توں جتھاں بوا سماوی سم ونڄیں۔ پہلے میݙے سینے تے سر رکھیندی ہاویں، ہݨ تیکوں میݙا سینہ کائنا ملسی۔ حسین دی دھی آہدی ہے، بابا ایویں کریساں۔ ݙوجھی وصیت کیتی نے، ٻچڑی قرآن پڑھدی راہویں۔ آہدی ہے، بابا پڑھدی راہساں۔ اچھا ٻچڑی میں ویندا پیاں۔ حسین گھوڑے تے ٻیٹھے کربلا پہنچے۔ بس کہیں آکھے پتر مویا آ ڳئے۔ کہیں آکھے او تیݙی آہ قبول ہووے، انہیں دے ہنج قبول ہووے، جنہیں دا سبحان اللہ آہدے ٻیٹھن انہیں دا اے قبول ہووے، جنہیں ٻیٹھن تھے انہیں دا ٻاہوݨ اللہ قبول کرے۔ ساؤنڈ آلا، تیݙے ٻچڑے جیون میں کیویں میں پڑھاں۔ حسین لجپال جلے پہنچے کربلا، کہیں آکھے اکبر کوں چاتے سی، کیویں تلوار چلیسی؟ کہیں آکھے عباس دے کٹے ہوئے بازو چاتے نے، کیویں ارمان کیا کریسی؟ کہیں آکھے اصغر دے ڳل وچوں تیر چھکیسی، کیویں ساݙا مقابلہ کریسی؟ اتنی دیر اچ شمر آکھے، ݙیہدے کیا کھڑے وے، چلاؤ تلواراں۔ 28,000 چوں 1000 بندہ سپیشل تلوار چلاوݨ والا ہا۔ جلے تلوار چلاوݨ پن، غیب چوں آواز آئی ہے، حیا کرو زہرا دا لال، حیا کرو نبی دا نواسہ ہیوے، حیا کرو دین دا اثاثہ ہیوے۔ او مسلمانو، حیا کرو جیندا کلمہ پڑھدے وے، اے اوندے مونڈھے دا سوار ہیوے۔ شمر کمینے کوں 1000 یزیدی آہدے، اساں کیوں لڑوں، اساں ویندے پئے ہیں۔ اتنی دیر اچ ساری فوج کوں آکھے، کرو حملہ۔ ہر کوئی مارݨ آلا، ہک دین بچاوݨ آلا، ہر پاسوں تیر لڳن۔ دیوبند حضرات دا وݙا عالم ہے ابوالکلام آزاد، او کتاب لکھی ہے حضرت امام حسین دی عظمت تے، او آہدے 314 تیر حسین دے جسم تے لڳن، ہر زخم تے آہدے، اللہ میں راضی ہاں، میں راضی ہاں، بھلا ہووے، بھلا ہووے، بھلا ہووے تہاݙا، اللہ میں راضی ہاں۔ بڑی تھوڑی دیر دا مہمان ہاں تہاݙا، ول پتہ نہیں ملوں نہ ملوں، ناراض نہ تھیوائے۔ جتنا لوگ عباس نال مل کے بتول دے پتر دا پروگرام کرے وے، اللہ تہاکوں ٻہوں ݙیوے۔ جیڑھے ویلے حسین دے جسم مبارک تے ہر پاسوں تیر لڳیا، ہوں ویلے ہک جوان ریت دے ٹیلے تے چڑھے، اوں کن وچ انگل پا کے بانگ ݙتی ہے۔ کیا ݙتی ہے؟ بانگ ݙتی ہے۔ کن وچ انگل پا کے آہدے، اللہ اکبر، اللہ اکبر۔ میݙا بھرا وا، حسین نمازی ہا، حسین قاری ہا، ہتھ وچوں تلوار ڈھے پئی ہے۔ حسین زین توں زمین تے آئے، تلے مصلیٰ کوئی نہیں، تلے مرشد تیݙے دے صف کوئی نہیں۔ ٻچڑے مویا حسین، بھراویں مویا حسین، ترے ݙیہاڑیں دا پیاسا حسین۔ جیڑھے ویلے زمین توں آئے، قبلے آلے پاسے منہ کر کے آہدے، اللہ اکبر۔ ایسا نمازی کوئی ہووے تاں ݙساؤ۔ قیام کیتے کوئی نیڑے نہیں آیا، کوئی قبلہ رکوع کیتے کوئی نیڑے نہیں آیا۔ حسین پہلا سجدہ کیتے، شمر زور دا الا کے آہدے، جیڑھا ایندا سر تن توں جدا کریسی، میں موصل دی گورنری گھنا ݙیساں۔ 10 بدبخت آئن، انہاں ایویں تلواراں میان اچوں کڈھن۔ عطاری صاحبا، میکوں مرشد عطاری دی سیرت و صورت دی قسم ہے، انہاں ڳل تے تلوار چلاوݨ پئن، ہتھ کمب ڳئے نے، ہتھ کمب ڳئن، تلواراں ڈھے پئن۔ شمر آہدے، کیوں نیوے مریندے؟ آہدن، کیویں ماروں؟ غیب وچوں آواز آندی، حیا کرو، دھی ݙیہدی کھڑی اس۔ حیا کرو، انہاں ترائے بھیݨیں پردے وچ ݙیہدیاں کھڑین۔ کیویں ماروں، اساں نہیں مریندے۔ جیڑھے روندے ٻیٹھے وے، میݙی دعا ہے، ایہا دعا ݙے سڳدا، اللہ کرے رات عشاء پڑھ کے سماں، درود پڑھدے پڑھدے تہاکوں حسین دا نانا دیدار کراوے۔ اے تساں ہنجوں نیوے وہیندے ٻیٹھے، اپݨے گناہ وہیندے ٻیٹھے وے، گناہ جسم وچوں کڈھ کے پھکیندے ٻیٹھے وے۔ او کروڑاں دے گھاٹے وچ وی مرد نہیں روندے، وے جوانا، توں حسین دے غم وچ روندا ٻیٹھیں۔ شمر کمینہ آہدے، ہٹو، میں ویندا پیاں۔ اے آئے، اے آئے۔ جیڑھے ویلے نیڑے آئے، ہک ہتھ وچ تلوار ہے، ٻئے ہتھ وچ خنجر ہے۔ شوکت دی تلوار زمین تے رکھی ہے، خنجر چا کے حسین دی گردن تے پہلا وار کیتے سی۔ تساں شروع توں سݨدے ٻیٹھے وے، مالک تہاکوں سلامت رکھے، ٻالا اللہ تیݙی حیاتی رکھے۔ پہلا وار چلے، ݙوجھا وار چلے۔ او میݙے بھراوو، تہاݙیاں جوانیاں ہوون، جیڑھے ویلے 14 ضرباں لڳن، اس ویلے حسین اپݨے قاتل کوں آہدے، کنبدا کیوں ہیں؟ عباس ہووے ہا تاں وت ݙریں ہا، اکبر ہووے ہا تاں وت ݙریں ہا۔ او تیݙے خنجر چلایا، ہتھ کیوں کنبیا اے؟ کر حوصلہ ہݨ گھٻرا نہیں۔ او جنہاں روکݨا ہا، او سم ڳئے ہن، موجود عباس بھرا نہیں۔ سجاد میݙے تے غش طاری ہے، بیمار تے لڑݨ روا نہیں۔ جیویں مرضی آوی پیا شہید چا کر، ٻاہر آوݨ عون دی ماں نہیں۔ حسین جی میں پڑھدا، اس ویلے حسین زمین کربلا کوں ہتھ لائے، پتہ نہیں کون سݨدے، اے جسم دے کن نال ڳالھ نہ سݨائے، اے دل دے کن نال سݨائے، تہاکوں محسوس تھیسی آواز کربلا وچوں پئی آندی ہے۔ حسین زمین کوں آہدے، زمین کربلا، کربلا دی زمین آہدی ہے، جی پاݨی ہووی۔ فرمایا، پاݨی دی لوڑ ہووے ہا تاں اصغر پیاسا نہ ونڄے ہا، اکبر پیاسا نہ ونڄے ہا۔ جی ابو تراب دا پترا، حکم کر۔ فرمیندن، زمین جھکی تھی۔ تساں محسوس کرو تاں وت ٻولو، ایویں نہ ٻولائے۔ زمین جھکی تھی، زمین آہدی ہے، وجہ کیا ہے؟ فرمایا، میݙی بھیݨ میکوں گسدا نہ ݙیکھے۔ او زمین جھکی تھئی ہے، علی دی دھی کوں ویر نظر نہیں آیا۔ بی بی زمین کربلا دی مٹی چا کے آہدی ہے، اوندے ݙو ڳن تاں میکوں وی تاں ماں آکھݨ آلا کوئی کوئی نہیں۔ ذرا اچی تھی، میں ویر دا معراج ݙیکھاں۔ میں او بھیݨ آں جئیں حسن دا جنازہ ݙٹھا۔ میں او زینب آں جئیں بابے دی شہادت ݙٹھی۔ میں او زینب آں جئیں ماں دی میت ݙٹھی۔ میں او زینب آں جئیں نانے دا فراق برداشت کیتا۔ اڄ ذرا اچی تھی، میکوں ویر دا معراج ݙیکھݨ ݙے۔ میں پلو چا کے دعا کرینداں، شالا بھیݨیں دے سامݨے بھرا قتل نہ تھیون۔ او کݙاہیں بھیݨیں دے سامݨے بھرا ذبح نہ تھیون۔ کیمرہ مین آ، تیݙے ہنجوں دی قسم ہے، شالا ٻچڑے جیونی۔ زمین جھکی تھئی ہے، بھیݨ کوں ویر دا پہلے قاتل نظر آئے، ول حسین نظر آئے۔ عباس جیڑھے ویلے بھیݨ ݙٹھے حسین کوں شہید تھیندا، بی بی مدینے دو منہ کر کے آہدی ہے، واہ محمد، نانا محمد، تیݙی شریعت دے جانور گسن تاں پیاسے او وی نہیں ہوندے۔ میݙا نمازی بھرا پیاسا ای۔ نانا محمد، جانور ذبح تھیون، ٻئے جانور اوڈھر کریندن۔ میں نی ݙیہدی، میݙیاں بھرڄائیاں وی حسین کوں ݙیہدیاں ہن۔ واہ محمد، مذبوحا حسینا، مقتولا حسینا، ذبح حسین تھیندا پئے، شہید حسین تھیندا پئے۔ اللہ تہاݙیاں حیاتیاں کرے۔ بی بی خیمے دی طناباں وچوں ویر کوں ݙٹھے، اتھائیں زمین کمبی ہے۔ تے بی بی ہک جملہ الائے، اگر آکھو تاں وینڄے وینڄے ݙساواں چا۔ ٻولو، اڄ ٻولو، اڄ تہاݙا دل کرے ٻولو۔ اڄ پتہ نہیں کتھاں کتھاں محفل ساݙی ویندی پئی ہے۔ او بی بی آہدی ہے، لکھ رنجکیاں وچ مر ویر ونڄن، نہیں رکدیاں امڑی ڄائیاں۔ لڳ دم دم خون کوں کشش ویندی، میں کئی بھیݨیں ازمائیاں۔ او ترائے بھیݨیں، قاری صاحبا، ترائے بھیݨیں وچ کربل دے نہیں ویر دی لاش تے آئیاں۔ لڳ پابندیاں ڳئیاں خیمے وچ، چپ کر ڳیاں زہرا ڄائیاں، چپ کر ڳیاں زہرا ڄائیاں۔ راضی۔